Bonjour mes élèves. اليوم غادي نشوفوا لا باج 30 من الكتاب المدرسي لو نوفيل اسباس دو فرونسي بالنسبه للتلاميذ ديال المستوى الرابع ابتدائي. عندنا اليوم une leçon de conjugaison. L'infinitif et les trois groupes de verbes. L'infinitif هو الفعل قبل ما يتصرف كيكون à l'infinitif. Par exemple le verbe marcher. Marcher عنده les terminaisons er في التالي. دابا هاد marcher il est à l'infinitif مازال ما صرفناه. من كنصرفوه كيولي je marche, tu marches, il marche. D'accord? Le verbe à l'infinitif هو الحالة الأصلية ديالو قبل التصريف avant la conjugaison. هذاك هو l'infinitif. Et les trois groupes de verbes والمجموعات الثلاث ديال الأفعال. كما كنعرفوا عندنا ثلاثة المجموعات ديال الأفعال. عندنا les verbes du premier groupe ديال المجموعة الأولى les verbes qui se terminent par er هادوك ديال المجموعة الأولى. Le deuxième groupe les verbes qui se terminent par ir ولكن ماشي كلشي غير لي فيرب اللي عندهم ir وكيتصرفوا بحالهم بحال فينير في لو بريزون. كتسمع داك جو فيني داك نو فينيسون فو فينيسي لحقاش عندنا دي فيرب كي سو تيرمين بار ir ولكن ديال المجموعه الثالثه ما كيتصرفوش بحال فينير. كون partir se termine par ir mais il appartient au troisième groupe. ما كنقولوش nous partissons vous partissez كنقولوا nous partons vous partez. d'accord. هذه قاعده خصكم تعقلوا عليها. وعندنا المجموعه الثالثه الافعال كلهم اللي كيبقاو اب ما عندهمش er وما عندهمش ir كلهم كنديروهم في المجموعه الثالثه troisième groupe وكنديروا معاهم حتى لو verbe aller. d'accord. لو verbe aller واخا عنده er في التالي ماشي ديال المجموعه الاولى ديال المجموعه الثالثه. صافي. هذا تعريف بسيط يعني المجموعات الثلاث ديال الافعال كوم ان رابيل باش تذكروه وتبداو معايا الدرس يعني مزيانين. داكوغ. نشوفوا j'observe et je découvre. عندنا هنا le père dit à ses enfants voici les activités que nous allons faire aujourd'hui. كما كنشوفوا هنايا في ليماج ديالنا عندنا واحد لو بابا مع سي دو انفون. داكوغ. دابا فين هاد لو مونيمون هذا فين هذا سي لا تور حسان. داكوغ. هنا كيقول لي زونفون ديالو كيقول لهم voici les activités que nous allons faire aujourd'hui. يعني هذه هي الانشطه اللي غادي نديرو في هذا اليوم هذا. شنو غيديروا visiter la tour حسان غيزوروا مسجد حسان. faire un tour au centre ville غادي يديروا واحد الدوره واحد الجوله في المدينه في مركز المدينه. et choisir des cadeaux وغادي يختاروا هدايا لي بروش ديالهم. داكوغ. هذه هي يعني لو تكست اللي عندنا. لا بروميير كيسيون à qui le père parle-t-il. مع من كيهضر لو بير هنايا قلنا il parle à ses enfants كيهضر مع الاطفال ديالو. داكوغ. ها هي le père parle à ses enfants. que dit-il يعني شنو كيقول لهم ماذا يقول. كيقدم لهم الأنشطة اللي غادي يديروا في هذا اليوم هذا. داكوغ. il leur présente les activités qu'ils vont faire aujourd'hui. relève dans le texte les activités citées par le père. غادي نستخرجوا من النص الأنشطة المذكورة من طرف الأب. شنو قال لهم غيديروا visiter la tour حسان هذا النشاط الأول. موراه faire un tour au centre ville. موراه choisir des cadeaux. هادو هما les trois activités qu'ils vont faire. d'accord. ها هما les activités citées par le père sont visiter la tour حسان faire un tour au centre ville et choisir des cadeaux. Je réfléchis et je comprends quels sont les mots qui expriment ce que vont faire le père et ses enfants. يعني شنو هما الكلمات اللي كيعبروا لنا على داكشي اللي غيديروا الاب مع الاطفال ديالو. الكلمات هي visiter faire choisir. هادو هما لي مو كي expriment ce qu'ils vont faire. d'accord. غادي يزوروا غادي يديروا غادي يختاروا. d'accord. قالك quelle est la nature grammaticale de ces mots. شنو هي يعني
لا ناتور غراماتيكال، يعني الطبيعه النحويه ديال هاد الافعال ديال هاد الكلمات هادو. ils sont des verbes. ils sont des verbes هما افعال. visiter, faire et choisir. ils sont des verbes. classe ces verbes dans le tableau suivant. غادي نرتبوا هاد الكلمه، هاد الافعال هادو في هاد الجدول هذا. قلنا لو بروميير فيرب هو visiter. شنو هي لي تيرمينيزون ديالو؟ تيرمينيزون هو ديك النهايات ديالو باش كينتهي ب ار. لو دوزيام فيرب عندنا faire باش كيتسالى ر او. لو troisième verbe c'est choisir. شنو هي لي تيرمينيزون ديالو؟ سي تيرمين اون اي ار. هنايا بقات لنا واحد لا كولون اخرى نديرو فيها شي فيرب. واخا من ديك لي فيرب اللي مصرفين عندنا تما، عندنا nous allons هذاك لو فيرب aller، وعندنا لو بيردي لو فيرب دير. هادوك بجوجهم aller et dire ce sont des verbes du troisième groupe. داكوغ؟ غادي تكتب واحد منهم. نديرو حنايا دير. لو فيرب دير تا هو كيتسالي بغو. داكوغ؟ ها هي تا هو سي ان فيرب دو troisième groupe. تقدر دير aller ودير له او ار هنايا. صافي. هنا قال لك combien y a-t-il de groupes de verbes؟ شحال عندنا من مجموعه ديال الافعال؟ عندنا 3 ديال المجموعات، 3 جروب. عندنا البروميير جروب ديال او ار، عندنا الدوزيام جروب ديال اي ار، وعندنا لي فيرب دو troisième جروب. ما كتكونش عندهم غير غو، عندهم دي تيرمينيزون ديفيرونت لي فيرب دو troisième جروب. صافي. غادي نديرو il y a 3 groupes. Il y a 3 groupes. Donne pour chaque groupe de verbes un verbe à l'infinitif. حنا عندنا البروميير جروب، دوزيام، تروازيام، كل جروب غنديرو له فعل. داكوغ؟ البروميير جروب عندنا بزاف ديال لي فيرب ديال البروميير جروب اللي كيتساليو ب او ار. باغ اكزومبل غادي دير laver ou bien dessiner, marcher, fermer. D'accord? غادي دير fermer, dessiner. دوزيام جروب المجموعه الثانيه اللي كيتسالاو ب اي ار وكيتصرفوا بحال فينير، كتسمع فيهم داك سون سي. كاين سالير لو فيرب سالير يعني كيوسخ. كاين فينير، شوازير، غيرير. داكوغ؟ غادي دير سالير ودير شوازير بحال اللي عندنا في النص. تروازيام جروب غادي دير عاوتاني، هما طالبين غير واحد، حنا انا درت لكم بجوج. تروازيام جروب كاينه بوفوار، فولوار، كيما شفنا الي. كاين comprendre, prendre, entendre. هادو اللي كيتسالاو ب دي ار او. داكوغ؟ كاين بزاف ديال الافعال ديال التروازيام جروب بحال دير. بزاف ديال الافعال. المهم هادشي اللي تذكرت دابا. صافي. ديرو هنايا زيدو aller. Le verbe aller c'est un verbe du troisième groupe. Je retiens. شوفوا je retiens. Je retiens. Le verbe indique une action ou un état. يعني الفعل كيعبرنا على واحد النشاط، واحد الحركه، يعني شي فيرب اللي فيه الحركه. ou bien un état واحد الحاله، يعني les verbes d'état كيما ديجا شفنا être, paraître, sembler, devenir et avoir dès que l'expression ديال avoir l'air. on classe les verbes يعني كان نكلاسيوهم، كنرتبوهم حسب selon leur infinitif، على حساب الانفينيتيف ديالهم. يعني قبل ما كيتصرفوا باش كنعرفوا لو فيرب حنا واش دوزيام جروب ولا بروميير جروب، يعني ملي كيكون على انفينيتيف بلي تيرمينيزون ديالو اون 3 جروب، يعني كنكلاسيوهم كنوزعوهم 3 ديال المجموعات. بحال مثلا لي فيرب دو بروميير جروب، المجموعه الاولى
اللي كيتسالوا ب ER من غير le verbe aller. Regarder, corriger, terminer, visiter, aimer. Ça fait aucun, il y a d'autres verbes. Ça fait les verbes du deuxième groupe, les كيتسالوا ب IR. D'accord? Finir, choisir, haïr, applaudir. Des verbes de troisième groupe, بحال aller, être, avoir, partir, construire, comprendre et vouloir وزيد وزيد. داكوغ يعني هاد الافعال اللي كيكونوا ما كينتميو لا للدوزيام جروب لا التروازيام لا البروميير جروب كنجمعوهم في التروازيام جروب كيتسماو لي فيرب irréguliers الافعال التي لا تخضع للقاعده. ندوزو دابا لا باج سويفونت لا باج 31. Je m'entraîne, classe les verbes suivants dans le tableau. يعني هاد الافعال غادي نديروهم في الجدول حسب المجموعه ديال كل فعل. بحال مثلا finir واش c'est un verbe du premier groupe, du deuxième ou du troisième groupe. finir شنو قلنا c'est un verbe du deuxième groupe. المجموعه الثانيه نكتبوه هنا. manger er c'est un verbe du premier groupe. travailler aussi. Réussir c'est un verbe du deuxième groupe كيتصرف بحالو بحال finir. nous réussissons vous réussissez. d'accord خصك تصرفوا في la deuxième et la troisième personne ديال البلوريال في البريزون باش تعرفوا واش c'est un verbe du deuxième ou du troisième groupe. lire c'est un verbe du troisième groupe بحالو بحال lire ou dire. jouer c'est un verbe du premier groupe. prendre ما عنده لا ER لا IR عنده DRE. prendre, comprendre, entendre c'est un verbe du troisième groupe. choisir choisissons vous choisissez c'est un verbe du deuxième groupe. وبقى لنا aller شنو قلنا عنده ER فين غنديروه في البروميير ولا في التروازيام واخا عنده ER شتي عقلوا عليه ER aller c'est un verbe du troisième groupe واخا عنده ER. صافي شوفوا السؤال الثاني. هنا عندنا باغ لانترو دون شاك ليست غادي نشطبوا على الدخيل في كل يعني لائحه افعال. هادو سو سون دي فيرب وبيناتهم واحد الدخيل. غادي نقراو لي فيرب وغادي نعرفوا لانترو شكون هو. عندنا regarder يعني شاهد ولا يشاهد عندها ER c'est un verbe du premier groupe. finir IR travailler ER manger ER. donc هذه c'est une liste ديال الافعال ديال premier group المجموعه الاولى وشكون اللي بيناتهم داخل هو هاد finir عنده IR هذا ديال الدوزيام. donc هذا هو l'intrus on va le barrer. صافي هنايا عندنا prendre comprendre bavarder et dire. prendre c'est un verbe du troisième groupe بحالو بحال comprendre بحالو بحال dire. شنو الداخل بيناتهم هو ER c'est un verbe du premier groupe. هاد لا ليست هادي contient des verbes du troisième groupe. هذا c'est un intrus. عندنا finir choisir remplir construire شتي كلهم كيتساليو ب ir ولكن هادي عندها E. d'accord هادو هذا وهذا ce sont des verbes du deuxième groupe ديال المجموعه الثانيه. هذا c'est un intrus. صافي ندوزو la troisième question. complète chacun des verbes suivants avec ER IR ou WAR. عندنا هنا الافعال وكل واحد غنكملوه بلي تيرمينيزون مناسبه ديالو. عندنا prendre c'est un verbe du troisième groupe. prendre c'est de la RE prendre. jouer ER.
Ça fait prendre, jouer, venir. Regarder. Finir, IR. Écrire, RE. Aller, ER. Entendre, RE. Manger, ER. Parler. Se diriger et vouloir. Voir. Recopie les verbes du premier groupe. غادي نقلو غير الافعال ديال المجموعه الاولى باش كيتسالاو الافعال المجموعه الاولى se termine par er عندهم er في التالي traverser traverser jouer apprendre هذا troisième groupe voir troisième groupe faire troisième réunir deuxième aller عندها er فين غنديروه قلنا هذا c'est un verbe du troisième غادي نديروه réciter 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 هي يستظهر كيعرض applaudir كيصفق c'est un verbe du deuxième groupe vacciner premier groupe construire troisième finir deuxième ça fait écrit deux verbes de chaque groupe يعني كل مجموعة نكتبوا لها جوج الأفعال premier groupe قلنا كيتسالاو ب er ما عدا aller نديرو nager نديرو sauter je saute tu sautes verbe du deuxième groupe غادي نديرو réunir كاين finir شفناه choisir applaudir اللي كيتستعملوا بزاف troisième groupe verbe de troisième groupe نديرو aller ولا غادي نديرو faire et dire d'accord je vous d'abord deuxième question complète le tableau ci-dessous غادي نكملوا هاد الجدول اللي عندنا لتحت انطلاقا من هاد النص à partir du texte suivant nous visitons la tour Hassan نزور مسجد حسان nous rencontrons nos amis نلتقي بأصدقائنا nous prenons des photos près de ce monument historique وناخدو صور يعني بالقرب من هاد المعلمة التاريخية صافي هنا غنديرو لي فيرب كما كاينين في لو تكست هنا غنعطيو لانفينيتيف ديالهم هنا غنديرو الجروب ديالهم واش المجموعة الأولى الثانية ولا الثالثة الفعل الأول اللي كنصادفوه هو visitant nous visitons شنو هو الانفينيتيف ديالو هو فيزيتي شتي قلنا الانفينيتيف ديالو هو قبل ما يتصرف باش كنعرفوا واش المجموعه الاولى ولا الثانيه ولا الثالثه الجروب er c'est un verbe du premier groupe صافي المجموعه الاولى nous rencontrons nos amis le verbe هو rencontrons يعني كنتلاقاو نلتقي بأصدقائنا nous rencontrons l'infinitif ديالو هو rencontrer تهي c'est un verbe du premier groupe المجموعة الأولى la phrase الأخرى nous prenons des photos près de ce monument historique بقى لنا غير هذا prenons شنو هو الانفينيتيف ديالو قبل ما يتصرف هو prendre c'est le verbe prendre ناخذ الجروب ديالو المجموعه الثالثه كتسالى ب re prendre c'est un verbe du troisième groupe
المجموعة الثالثة. صافي بهكا نكونوا سالينا لا سيونس ديالنا دوجوردي concernant la conjugaison. نتمنى يكون كلشي واضح. à la prochaine séance ان شاء الله.